الرحمن الرحيم، مالك يوم الدين. الضالين، غير المغضوب عليهم ولا الضالين. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ ٻارہویں دے نام تے صلوات۔ سارے مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ مہربانی۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ پرکھنا ہو جس کو کہو یا علی مدد۔ پرکھنا ہو جس کو کہو یا علی مدد، یہ وہ نام ہے جو شجرے کنگال دیتا ہے۔ حیدری۔ مدینہ پر علی لکھا ہے، مدینہ پر علی لکھا ہے، نوح کے سفینہ پر علی لکھا ہے۔ سلیمان کی حکومت کو زوال کیوں آئے، جس کی انگوٹھی پر علی لکھا ہے۔ حیدری۔ آل محمد جواناں بزرگاں دا ٹرایا منظور و مقبول کرے۔ مولا بانیاں دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہووے۔ امیر عباس دی زندگی دراز ہووے۔ مولا امیر عباس کوں بھراواں نال آباد رکھے، اوندی زبان اچ مولا اثر بخشے۔ مولا بابے امیر حسین شاہ دے درجات بلند ہوون۔ بابے میرے بھرا الطاف حسین شاہ دے درجات بلند ہوون۔ پیر بابا سلطان الذاکرین صابر حسین شاہ دے درجات بلند ہوون۔ بابا حیدر علی شاہ اوندے درجات بلند ہوون۔ جو اچھے شخصیتاں حسین دے عزادار ٹر ڳئن، مولا انہاں دے درجات بلند کرے۔ اساں تہاݙے وطنی خادم ہیں، ٻہوں دیر ٻیٹھے ہیں، ٻہوں دیر ٻیٹھے۔ ساݙی مجلس تے اتنی دیر نہیں ٻہندے، لیکن اساں تاں پتہ کتنی دیر ٻیٹھے رہے ہیں۔ ہݨ بانی ٹر ڳئن تے باقی، ہاں۔ ݙیکھ گھن، پچھوں جو ٻیٹھے تھیا، اتھاں تاں آ ٻہے۔ ہݨ میݙا کیڑھا جرم آ، میکوں اتنے گھنٹے ٻلھائی۔ بانی جو ہیں، اتنی دیر نہ ٻہہ سڳدے۔ مولا تہاکوں رنگ لاوے۔ اللہ، الحمدللہ جیوے میݙا بھتریجا حسین دا بہت بڑا مداح خوان غلام عباس تشریف فرما ہے۔ میݙے بعد اپݨے رنگ اچ ڈیوٹی ݙیسی، جیویں مدینے آلے عطا کیتا ہے، کیونکہ بزرگاں دیاں دعائیں نال اساں منبر تے آئے ہیں۔ اے مجلسیں اساں اپݨا فرض سمجھ کے آندے ہیں جو مولا اے خاندان روشن رکھے۔ جوں جوں کوئی ٻاہر ویندا ہے، انہاں لوگاں دی محنت ہے اور انہاں دی بہت بڑی ورک ہے ملک وچ۔ 53 منٹ توں بعد ماں ذوالجناح دی واڳ پکڑی ہے۔ میݙے پتر کوں کتھ لہایا؟ شاباش، ہسدے رہو۔ اللہ بھاویں زندگی دراز ہووے۔ نوکر ہاں زیدی صاحب، بھڄدے ہوئے لیا لا لیو۔ اللہ بھاویں دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ سائݨ تہاݙی مکاݨ منظور کرے۔ ایندے اتے بابے دا سایہ قائم ہووے۔ مولا ایکوں بڑے رنگ لاوے۔ 53 منٹ توں بعد پاسے توں ہتھ چائس، ذوالجناح دی واڳ پکڑیس۔ ذوالجناح، میں محمد دی دھی ہاں، میں تیکوں جھولی اچ جو کھوایا۔ آپ تاں دوڑدا ودے، میݙے پتر کوں کتھ لہایا؟ شاباش۔ آہدے میں اتنا دوڑا تاں نہ، بھاویں آپ لتھیں، بھاویں میݙی غلطی نال لتھیں۔ سید ٻیٹھیو، ناراض نہ تھیوائے۔ اے علم کھڑن، اجازت ݙیو تاں میں صحیح پڑھاں۔ ہݨ مکاݨ the time ہے، ہݨ تیݙے آرام the time ہے۔ ہݨ اے وسدے گھر ونڄ ݙیکھسیں، اوکوں مکاݨ ݙے جیڑھی ایں ویلے آہدی ہݨ میݙا کوئی نہیں ریہا۔ شاباش ساجد جیویں۔ 53، ٻیٹھو میݙی مجلس سید، 53 منٹ توں بعد مولا رنگ لاوی، ذوالجناح ݙٹھے، گرم ریت تے پیشانی رکھی پئے۔ دھیمے لہجے نال آہدے، میکوں نہ مارو، میکوں اکبر دی موت کھا ڳئی۔ شاباش، شاباش حیاتی ہوئی، میکوں نہ مارو، میکوں اکبر دی موت۔ نوکر ہاں عامر عباس، میں انہیں کوں ہک لفظ سݨاوݨا ہے۔ علامہ وزیر حیدر نجفی دا، سید ایویں سجدے توں اٹھے، توڑے تیر لڳدے رہن، مقتل اچ آئے، مقتل اچ اکبر کوں چائس۔ اے ایویں چا کے ابن سعد دے خیمے دے بوہے تے سمائس۔ آہدا، ابن سعد، میݙا پتر سوہݨا ہے۔ اوں آکھیا، یوسف دا فخر ہے۔ آہدے، میں ایندا قتل تیکوں معاف کرینداں، میݙے بعد میݙا بھیݨیں دے برقعے نہ اٹھے۔ واہ بھائی واہ، واہ، رووݨ آلا۔ شاباش، بڑی نوکر ہاں۔ نوکر ہاں، ایندا قتل تیکوں معاف کرینداں، میݙے بعد میݙا بھیݨیں دے برقعے نہ لٹے۔ لہہ ٻیٹھے، آکھس میں غریب ہاں، کوئی انتظار نہیں، ویݨ پڑھاں۔ ہر کہیں سݨائے، دھی وی سݨائے۔ او ٻیا لا لیو، توڑے پھپھیاں پکڑیندیاں رہن۔ مٹی ڳنڈھ ٻنھ کے دوڑ پئی اے، جھݨکاں جھلیندی، جھݨدی۔ بانی مجلس ناصر سائیں، اے منبر تے ہتھ ہے، ماتمی ٻیٹھے ہو، جیڑھے پیو کوں آ ملی اے، اوں ویلے کن وی زخمی ہئی۔ ہائے ہائے ہائے، منہ وی زخمی ہے۔ شاباش۔ سید آہدے کیویں آئیں؟ بی بی آہدی مٹی گھن آئی ہاں۔ تیمم کر، سجدہ ݙے، تیݙی نماز the time ہے۔ حسین تیمم کیتا ہے، شمر دے ٻچڑے مرن، خنجر بھنوائے۔ او خنجر، اے حافظ محمد علی دے درجات بلند ہن، او پڑھدے ہوندے ہن، اے خنجر شمر دے ہتھاں تے نہیں، بھیݨ دے جگر تے بھاندا پیا۔ ہکل مار کے آہدے، حسین، تیݙی جھولی دوسری آواز کیندی؟ سید آہدے، نزدیک نہ آوے، میکوں دھی ملݨ آئی ٻیٹھی۔ آہدے، اوکھے ویلے دھی کوں کیوں سݙائی؟ آہدے، تیݙی اولاد کوئی نہیں۔ جݙاں پیواں تے ݙکھ بݨے، دھیاں کوں سݙا نہیں ویندا، آپے۔ میں سݙا نہیں، آپے آ ڳئی۔ آہدے، توں اٹھے نے یا میں اٹھاواں؟ آہدے، نزدیک نہ آویں، اللہ دا عرش ہل ویسی۔ سر چم کے آہدے، معصومہ ول ونڄ، شمر آ ڳئے۔ بی بی آہدی، تیݙا قاتل نہیں، تیکوں کلھا کیویں چھوڑاں؟ سید آہدا ہے، اے میکوں مریسی، توں میݙے ڳل تے ڳل رکھسیں؟ اے تیکوں مریسی، میں تڑپساں۔ آہدی ہے، تیݙی امامت دی قسم ہے، میں اوں ٹٻے تے ونڄ ٻاہندی ہاں۔ اے ضرباں مریسی، میں ڳݨساں۔ شاباش۔ جیڑھے مار کے ٹر ویسی، میں تیݙی لاش دے وال کھلیساں، تیݙی تاتل حنک ولیساں۔ سید دعا کریں، رستے تے ونڄ ٻاہساں، لوگو، میں حسین دی دھی ہاں، میݙا بابا مارا ڳئے۔ بانی مجلس، او ماتمی سید، اجازت ݙیو، پڑھاں وین۔ مولا دا زہرا نی لے ڳئی ہئی، جݙاں قربانیاں کریندے علماواں توں ذبح دی ترتیب پچھدے ہو، علماء آہدن پاݨی پیوائے، جتنا وس لڳی جلد توں چھپا کے ذبح کرے۔ میکوں حسین دے برقعے دی قسم ہے، ستاں قدماں تے دھی ݙیہدی رہی ہے، شمر کوہندا رہ ڳئے۔ پہلی ضرب چلی ہے، معصومہ نجف دا ݙٹھے، ݙاݙا علی پوتری لٹیندی پئی۔ ݙوجھی ضرب چلی ہے، جے قرآن رکھ کوئی نہیں منیندا۔ تریجھی ضرب چلی ہے، معصومہ ٹٻے توں لتھی آئی۔ چوتھی ضرب چلی ہے، معصومہ وال کھولے۔ پنجویں ضرب چلی ہے، معصومہ سر اچ خاک رلائی ہے۔ چھیویں ضرب چلی ہے، معصومہ مقتل دو دوڑی ہے۔ ہکل مار کے آہدی ہے، چاچا غازی، اکبر بھرا ݙیہدے پئے ہو، شمر میرے۔ اے معجزہ۔ کیسے لوگ ٻیٹھ، جی آکھ، چاچا غازی، اکبر بھرا ݙیہدے پئے ہو، شمر میݙے بابے کوں پیا مریندے۔ بزرگاں دا لفظ، او ماتمی، او سید جوان، جتنا بہادر جوان ہووے، ݙکھ ہووے ونڄے، اوں ویلے ماء یاد آندی۔ جیڑھے ویلے ستویں ضرب چلی ہے، حسین مدینے دا منہ بینے۔ ہکل مار کے آہدے، اماں زہرا، تیݙا پاسا زخمی ہے، میݙی جا جا زخمی ہے، تیکوں دھیاں۔ الحمد، جی، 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 میں نوکر ہاں۔ الحمدللہ، خیرات مل ڳئی ہے سیداں دے بوہے تے۔ دعا منگی، مولا رنگ لاوے۔ دعا منگی کر، نو پتروں نے ہک دھی ضرور ہوئی۔ پتر جائیداد دے وارث، دھی میت دی وارث۔ جݙاں پیو دے موت آ ونڄے، سید آہدا ماء سمویندی ہے، بھیݨیں سمویندن، دھی کوں نندر نہیں آندی۔ ساری رات پیو دے میت دا پاوا پکڑی ٻیٹھی رہندی۔ آہدی، بابا، تیݙے بھرا، تیݙے پتراں دی مرضی، میکوں کوئی ڄاݨے یا نہ ڄاݨے۔ او سیدو، میکوں معاف کرائے۔ شمر دے ٻچڑے مرے، اتھوں پکڑے جتھاں ماء کنجی ݙیندی ہے۔ جتھے پیو دا قاتل ویندے، ٻچی جھولی پھیلائی ودی ہے۔ آہدی، تیکوں ہݨ تاں وی جاگیر ویسی، ڳیا کھس ٻچڑا زہرا، جی ہٹ ونڄ ظالم۔ نوکر ہاں، نوکر ہاں سردار صاحب، ہک ہتھ اچ ختم، ہک ہتھ اچ بے وطن دا سر، ہک ہتھ اچ خنجر۔ او ملنگ سید، رستے تے ٻہہ ٻہوں پئن، اے اتھوں لنگھے جتھاں بھیݨیں ݙیہدیاں۔ بی بی آہدی، ایں نہ چا، میݙی امڑی اوکھے پلیندی۔ او جوانی دا جوان ہے۔ آ کے غازی دے سینے تے رکھے تاں تے اٹھی سردار دا سر ای۔ ݙیکھے تے پیا ڄاݨ کے لڳدے میݙی لاش اتوں، تیݙا قاتل سر کوں چا کے۔ مجبور ہاں میں، میکوں آپ سمائی میݙے قیمتی پر۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ شفیع محمد، اتھے میݙا استاد ہک بند پڑھدا ہوندا۔ بزرگاں دا وین تیکوں سݨائی ونڄاں، اے بزرگاں دی نگری ہے۔ دعا منگی کرو شاہ جی، اوں گھر وچ لٹ نہ پووے جتھاں مرد۔ شمر آہدے لٹو، انہاں دا رہیا کوئی نہیں۔ وفا دی داڑھی ہے، اینوں علی دی دھی قرآن چایا ہے۔ بی بی آہدے، سلطان وفا دی نگری دا، پئی پچھدی ہے بھیݨ ثنا اے، ہاشم مر ڳیا ہے۔ وچ خیمیاں دے زینب دی لٹان ردا ہے۔ ہݨ کیڑھے ویر۔ جی، جی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اے معجزہ ہے۔ سلطان وفا دی نگری دا، پئی پچھدی بھیݨ ثنا اے، ہاشم مر ڳیا ہے، وچ خیمیاں دے۔ عامر، تیݙا ݙاݙا اتھائیں ویݨ پڑھدا ہا۔ انہاں کوں میں سݨائی ونڄاں۔ ایہے ڳلاں ہوئن، ذوالجناح دوڑے، جتھاں سجاد ستا پیا ہا، اوندے پیراں تے منہ رکھیس۔ رو کے آہدے، ہووی آمد خیر خبر سیدا، تیݙا بابا ڳیا ہے مر سیدا۔ ہووی آمد خیر خبر سیدا، تیݙا بابا ڳیا ہے مر سیدا۔ آہدے ٻیا کوئی حال ہے، جݙاں زین میݙی توں لہہ ڄلیا، خاتون دا لخت جگر سیدا، کوئی تیر مارے کوئی پتھر۔